تے دوستو، ݙیہدے پئے سو جوان گھریا ونڄے ننگا۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اظہر ولاگ۔ دوستو، وعلیکم السلام بھائی جان، آپ ہر کوئی نہیں تھیندا، مسلمان ہے۔ ٹھیک ہے دوستو، امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو۔ اے ݙیہدے پئے سو، ہݨ ولاگ ہی بݨنا ودا، موٹر سائیکل نہ ودا۔ اے کیندے تے بݨنا، تہاݙے کیتے۔ اساں تاں نہیں مچھا تہاݙے تے۔ ݙیکھو بہت گندا رستہ ہے۔ تے اے ݙیکھو ہک ہتھ نال موٹر سائیکل چلاوݨ۔ رستہ او ہے جو جینے والا رستہ ہے۔ ہاں دوستو، دوستو، جیڑھا کہ تساں ݙٹھا ہوسی ولاگ تاں میں شروع کر ݙتا ہے۔ او ولاگ یار جیڑھا بݨائے میں، چار دفعہ بݨائے میں، گریوان کی بدمعاش کے پتہ نہیں۔ ٹھیک ہے، چار دفعہ بݨائے میں۔ ہک دفعہ جیڑھا ایں تھئے جو بھئی ولاگ بݨیندا پیام، کیمرہ بیک کھولݨا ہئی، فرنٹ کھولی ودام۔ کم ݙیکھو۔ ݙوجھی دفعہ موبائل ڈھہہ پئے۔ تریجھی دفعہ آپ بڑے مار مسائیں۔ میں تہاکوں چار دفعہ آکھیا۔ اے ول ہوندی رہندی ہے۔ ٻیا ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہوسی۔ تے دوستو، ٻہوں بھرا کمنٹس کیتی پئے ہن، او جیڑھا چھوٹا جیہا کلپ کو ہیندا ہئی، اے انٹرویو دا، جو بھئی یار انٹرویو گھن تاں کھلونے۔ یار اصل ڳالھ اے ہے، میکوں شرم آندی ہے۔ تاں اے شرم شرم چلسے کنا، لیکن اصل ڳالھ اے جو بھئی اگر بندہ شرم کرے تاں ول کݙہیں نہیں بݨا سڳدا، کݙہیں وی نہیں بݨدا۔ تاں ول ہک ڳالھ اے ہے، ولاگ روزانہ جیویں بندہ پڑھݨ ویندے یا کوئی ولاگ بݨیندے نا، ݙر لڳدے کہ میں موبائل سٹیم تٹ پوندے، ایہو ہک تاں موبائل ہے اپݨا، تے جیندے نال ولاگ بݨیندے ہیں تے ویڈیو شیڈیو تے ایویں انٹرٹینمنٹ تھیا۔ تاں دوستو، بس انشاءاللہ ہک تاں میݙا جیڑھا میݙا کیمرہ پکڑݨ والا ہے، موبائل پکڑݨ والا ہے، تاں او بندہ آندا کیا نہیں، چوتھا پنجواں ݙینہہ تھی ڳئے جلال پور، او آسی سنوار کوں۔ تاں انشاءاللہ سنوار جیڑھا تاں بݨیسوں، انٹرویو گھنسوں۔ تاں بس اڄ دا ولاگ اتھائیں ختم کریندے ہیں، اتھائیں ختم کردے ہیں۔ تے ول ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو نال۔ تاں ول تب تک کیتے اللہ حافظ۔ میݙی ٻانہہ تھک ڳئی ہے۔ اے سارا ݙینہہ کیویں چاہیے دا پتہ موبائل کوں ٻانہہ کیتے رہے۔ چلو ٹھیک ہے ول ہیں۔